کنگا ہے تو ما گیش یوز کنیں۔ میڈم ایڈوکیٹ اقرا، تو اے چہ شمئے دیما حق یک قسم زالبول امپاورمنٹ ہیں، پرچہ شما وکالت شعبہ کہ کائے ظاہر بے، ایدگہ جنکانی واسطہ مثال جوڑ بے کہ بی شعبہ توکا روگی، پلان جنک وکیلی، ججی، تو مارا بوگی گو ہما جنکاں کہ آہگ لوٹاں۔ تو وومن امپاورمنٹ یا جنین دیما آہگ و ترقی چہ وڑ گندے تو بابت بچار، خاص کر بلوچستان ءِ والا بچار۔ بلوچستان ءَ اگاں ما پاپولیشن ءَ بچاراں، 47% جنین ءَ۔ یک صوبہ ءِ توکا کہ یک جینڈرے 47% فارمولیٹ کنگا ایں، گڑا آہانی پشتا کپگ و آہانی کجام ہم فیلڈ بہ بیتیں، چاہے مطلب ایجوکیشن ءِ کجام ہم فیلڈ بہ بیت، چاہے وکالت بہ بیت، چاہے میڈیکل بہ بیت، چاہے ہرچ فیلڈ بہ بیت۔ چہ کانسٹیٹیوشن ءِ توکا اے ڈسکریمنیشن نیست انت کہ کجام ہم سروسے بہ بیتیں، آئی ءِ توکا فیمیل ءِ ایکٹیو رول مہ بیت۔ ہرچ سروسے کہ استیں، اگاں آ کوالیفائیڈ انت، گڑا آ کجام ہم سروس ءِ توکا وتی سروسز دات کت کنتیں و اودا وتی رول ءَ ایکٹیولی پلے کت کنتیں۔ نوں اگاں 47% پاپولیشن ءِ پشتا بہ کپی و آ ترقی مہ کنتیں، آ و جینڈر ءِ، خیر، جینڈر پشتا روتیں، بلے کلیکٹیولی اگاں ما پروونس ءَ بچاراں، پروونس ءِ ترقی ہم سکا افیکٹ بی۔ انچو کہ گوستگیں سالاں بوتا، بلوچستان ءِ ترقی نہ کنگ ءِ پشتا منی خیال ءَ درستیں چہ مستریں ریزن ہمیش انت کہ مئے فیمیل آ حساب ءَ ایکٹیولی پرفارم کنگ ءَ نہ بوتگاں، آ ایجوکیشنل فیلڈ ءَ نہ بوتگاں، آ ہچ شعبہاں آہانی ایکٹیو پارٹیسپیشن نہ بوتا۔ انچو کہ من ساری ءَ گوشت کہ مئے پوریں تھرو آؤٹ ہسٹری ءِ توکا ما بچاراں تاں یک جسٹسے بوتا کہ آ فیمیل بوتا۔ اور وکالت ءِ فیلڈ ءِ توکا ہم جنین سک ریئر، کم بوتگاں کہ آہاں وتی یک نامے جوڑ کتا، جیسے عاصمہ جہانگیر بہ بیتیں، انون ریسنٹ دور ءَ میڈم شکر بی بی ایں، میڈم نرگس ایں، میڈم جلیلہ حیدر ایں، اے انچیں لہتے ناماں کہ اے نوکی دیما آہاں۔ او ایشاں، جنین ءِ وانگ آئی ءَ را ترقی نیمگ بارت۔ جنین ءِ واستہ ڈسکریمنیشن کجام ہم حوالہ ءَ بہ بیتیں، چاہے سروس ءِ حوالہ ءَ بہ بیت، چاہے یک پبلک پلیس یے جوائن کنگ ءِ حوالہ ءَ بہ بیتیں۔ کانسٹیٹیوشن ءِ توکا ہچ وڑیں ریسٹرکشنز نیستیں۔ اگاں ما کانسٹیٹیوشن ءِ توکا وتی فنڈامنٹل رائٹس ہم بچاراں، فنڈامنٹل رائٹس آنی توکا بار بار یک گپے ریپیٹ بیتیں، ایوری سٹیزن۔ او ایوری سٹیزن ءِ اگاں ما ڈیفینیشن ءَ بچاراں، گڑا سٹیزن، اوور آل سٹیزن ءَ، آئی ءِ توکا فیمیل ہم کیتیں، آئی ءِ توکا میل ہم کیتیں، او آئی ءِ توکا ٹرانسجینڈر ہم کاہنتیں۔ مطلب ہرچ ہما کہ سٹیزن ءَ آ پاکستان ءِ توکا یا کہ ہما وتی ریسپیکٹیو کنٹریز ءِ توکا نشتا، آئی ءَ را اے حق استیں قانون ءِ توکا، بلکہ آئی ءِ فنڈامنٹل رائٹس ءَ و نیچرل رائٹ ءِ توکا کاہاں کہ آ گرو بکن، آ ترقی بکن، آ دیما بروتیں، او یک جینڈر ءِ ترقی آئی ءِ پوریں پروونس ءِ، آئی ءِ پوریں کنٹری ءِ ترقی بیتیں۔ گڑا منی خیال ءَ جنین کلیکٹیولی و بلوچ جنین اسپیشلی، چے واسطہ کہ ما اگہ وتی پروونس ءَ بچاراں سکا بیکورڈ ایں۔ چیا کہ مئے کرا سہولت نہ بوتا، مئے کرا اے وانگ ءِ کلچر نہ بوتا، یا و ما گوشت کناں کہ کلچر پیدا کنگ نہ بوتا، گڑا مئے پروونس سکا پشتا ایں۔ نوں مئے کہ ما ہاف پاپولیشن، نیم پاپولیشن کہ ما ہاں، گڑا مارا گیشتر اے چیز دیما آرگی، مارا ایجوکیشن ءِ فیلڈ ءَ، تعلیم ءِ فیلڈ ءَ کجام ہم شعبہ بہ بیتیں، آئی ءِ فیلڈ ءَ منی خیال ءِ مطابق ءَ چہ مردیناں گیشتر محنت کنگی ایں، چے واسطہ کہ اے وھد ءِ ضرورت ایں۔ اگاں آ نہ واناں، آ ترقی نہ کناں، انچو کہ ما ہسٹوریکلی چاران بکناں، ہزاریں وڑیں کیس مئے دیما بوتگاں، ہانر کلنگ بوتا، مئے کرا ڈومیسٹک وائلنس ءِ کیس سک زیادہ ہاں، بلکہ سٹیزانی توکا آ حسابا مہ باں، بلے آ کہ ریموٹ ایریاز انت، آ کہ گاؤں آں، آہانی توکا اے چیز نارملائز ایں۔ مطلب یک ہسبینڈے، یک براتے یا کہ کجام میل ممبرے فیملی ءِ، آ وتی وائلنس یوز کت کنت، آ اے وائلنس یوز کنگ ءَ را وتی حق سمجھی، انچو نارملائز کنگ بوتہ۔ سٹیزانی توکا اے چیز یک حدے تکیں کم ایں، چے واسطہ کہ سٹیزانی توکا ایجوکیشن گیشتریں، چاہے مردینانی ایجوکیشن بہ بیتیں یا جنینانی ایجوکیشن بہ بیتیں۔ نوں اے وائلنس ءَ مردین کہ وتی حق سمجھگا ہاں، ایشی مستریں ریزن ایشیں کہ اودا ایجوکیشن نیستیں۔ نہ کہ فیمیل اود ایجوکیٹڈ آں، نہ میل اود ایجوکیٹڈ آں۔ نوں اے ریزن ءَ مئے پروونس بیکورڈ بی، ما ایز جینڈر، مئے ہما جینڈر کہ رول ءَ استیں، مئے جینڈر آئیڈینٹیٹی ءَ استیں، آ ختم بیتیں۔ پمے واسطہ ما لوٹیں او کہ درستیں فیمیل کہ استاں یا میل اسپیشلی، چونیا میل کہ استاں فیملیزانی توکا، آہانی بلائیں رولے استیں فیمیلانی ترقی ءَ گوں۔ یک براتے، یک پتے، یک جوائنٹ فیملیزانی توکا ناکواں، موسٹلی ما گنداں وتی بلوچ سوسائٹیزانی توکا کہ آ ریسٹرکٹ کناں وتی لوگ ءِ جنینان کہ شما در میائے، شما موانے، وانگ شمے واسطہ نئے۔ میل آنا اسپیشلی اے چیز زانگی ایں کہ ترقی کہ وہدے لوٹے گورا دوئیں جینڈر آنا بیلنس بوگی، جینڈر بیلنس سکا ضروری۔ باز جوان۔ جی شرپداراں، گپ مجلس دیما روان انت، تو مئے مقصد ہم مجلس زالبول ایں کہ آنی دیمروی ہم بی، تو وکالت بی، ہر شعبہ زندگی توکا بی۔ تو مئے سوال ہمیشہ ایڈوکیٹ نرگس سمالانی نیمگا بریں کہ خاص کر زالبولے بچا گپ بوگ انت کہ شما دو جنک کہ وکالت شعبہ آگا تو اے مجموعی طور ءَ اے ترقی ءَ چہ وڑ گندے ہو بلوچ زالبولاں بلوچستان ءَ چہ وڑ گندے تو اے بابت ءَ سرپد دے۔ سر، دا کرے کل آن بھلا مسئلہ ہندادے کہ ننا کرے لاز تے امینڈمنٹ افک۔ امینڈمنٹ دن کہ ننا کرے قانون بھاز وخت آن نے، برٹش نا لا ءِ، ہمے ٹائم نا قانون نن ایلو کننگ ان، امپلیمنٹ کننگ ان۔ سول پروسیجر کوڈ ٹی ہندا کہ نوٹس کرے اسہ فیمیل اس ریسیو کننگ کپک۔ مطلب اگہ اڑان کرے اسہ میل فرد اس نوٹس ریسیو کننگ، فیمیل اس کننگ کپک، انت کننگ کپک۔ ننے کرے دا لاز تے ٹی کرے امینڈمنٹ نا ضرورت ءِ۔ داسہ کہ ہندا قانون کرے برٹش نا اسکہ، برٹش کرے تینا قانون ٹی امینڈمنٹ کرینے۔ باقی ہرا ہرا کہ نی کاس انڈیا ٹی اوڑے ہم امینڈمنٹ اکو، لیکن داڑے پاکستان اٹ کرے اسہ امینڈمنٹ کننگ افس۔ ننا کرے ہمے وخت انا قانون کو ہمے ننا کرے جینڈر ڈسکریمنیشن کہ ننا لاز اک تینٹ کریئیٹ کرینو۔ داسہ ای کہ ہرا ٹائم کہ اسکول it خواناٹ ہمے ٹائم کہ کنا کہ میرج مس اسکول نا ٹائم تو کنے اسکول ہننگ نا اجازت الوکہ۔ اسکول ہننگ نا اجازت انت کہ الو، پین ننا رولز تیٹی دا گڑا ءِ کہ اسکول کرے فیمیل میرڈ مس ہننگ کپک، ایڈمیشن نا ریگولر مون ایتنہ، لیکن نی کہ ریگولر کلاس کھولنگ کپیسہ۔ تو ننے تینا رولز ریگولیشن اور اوغان علاوہ کرے دا کہ ننا لاز اکو بھاز پرانا اوتے امینڈ کننگ نا ضرورت ءِ۔ اوغان علاوہ کہ نیو لاز اک کہ بننگ اٹی ءُ، مثال پہ ڈے کیئر سینٹر it, مثال رائٹ ٹو پراپرٹی ایکٹ، دا قانون اک بلوچستان اٹی ننے ضرورت ءُ تاکہ خواتین نا کرے مطلب ترقی پین مونی مننگ کے۔ تو ای ہندا پاوہ کہ ننے کرے مطلب تینا پوسکنو لا جوڑ کین خواتین نا حوالہ ٹی، اور اوغان علاوہ کرے مطلب امینڈمنٹ can تینا لا تیٹی، اور بس ہنداخس۔ ہاں، باز جوان۔ جی شرپداراں، لازم امینڈمنٹ ضرورت است، پرچہ کہ بازیں انچیں قانون ہستاں کہ وقت و حالات مطابق قانون جوڑ باں، سماج تہا ہر چڑیں حالات جوڑ بی، لازم ہما کہ 100 سالی بی یا 50 سالی بی، آ قانون منوگیں حالات مطابق ضرور آئی امینڈمنٹ ضرورت است، آئی نوکیت ضرورت است۔ نے مجلس گڈی بہرا ہیں تو ایڈوکیٹ اقرا، ہما جنک کہ وانگ لوٹاں، کس کو وکالت شعبہ آہگ لوٹاں، آنی خواہش ہستیں تو آہاں وتی حساب چے گپے جنے آخر؟ ما اول تو آہاں ویلکم کئیں۔ وکالت فیلڈ بہ بی، یک قانون کجام ہم شعبہ بہ بیت، جوڈیشری کاں، پروسیکیوشن کاں، یا کہ تو کجام فیلڈ یا توکا لیگل ایڈوائزری بی، لا آفیسر بیتیں، وکالت فیلڈ مشکل استیں۔ آئی توکا مشکلات استاں، جیسے کہ میڈم ءَ پیسرا ہم گوشتگا کہ انیشیل ایج ءَ ترا فائنینشل مسئلہ سک باز بنتیں۔ او اسپیشلی بلوچستان ءِ توکا، او من چونکہ مکران ءَ پریکٹس کنگا اوں، گڑا من مکران ءِ حوالہ ءَ گپ کئیں۔ مکران ءِ توکا روگ و آہگ ءِ مسئلہ سک باز استیں، کہ کورٹ ءَ روگی ایں، آفس ءَ ہم روگی ایں، گڑا روگ و آہگ ءِ مسئلہ بیتیں۔ اے مسئلہ استاں، اے مسئلہ ہم باوجود وکالت فیلڈ ءِ توکا جنین ءِ سکا باز ضرورت ہے، سکا باز ضرورت ہے۔ جی، میڈم نرگس، تو چے گوشے ہمے موضوع ءَ؟ ای ہم ہندا پاوہ کہ وکالت کرے غلط تو ایلو صف شعبہ صف اک۔ باز جوانو شعبہ سے، داٹی کرے خواتین تینا حق اکن جنگ کننگ کیرہ، پین تک اکن جنگ کننگ کیرہ۔ تو ہندا پاوہ کہ داٹی زیادہ زیادہ بلوچ خواتین اک کرے وکالت نا شعبہ ٹی بریر اور دا باز وسیع شعبہ سے۔ تینا وکالت اف داٹی، داٹی داسہ میڈم پارے کہ پین ہم بھاز زیادہ داٹی پروسیکیوٹر مننگ کیرہ، اور لا آفیسر مننگ کیرہ، جج مننگ کیرہ، مونا اوتیکن اپرچونٹی بھاز زیادہ مریک۔ تو اندا کنا پیغام ءِ کہ خواتین خاص طور پہ بلوچ کرے وکالت نا شعبہ لازمی، مطلب ایل ایل بی کیر اور وکالت نا شعبہ جوائن کیر۔ باز جوان۔ جی، میڈم نرگس سمالانی تئی مہربانی و ایڈوکیٹ اقرا تئی باز باز مہربانی کہ شما مجلس آتکے۔ شرفدار اشکنوک و چاروکاں، یک مجلسے آ کہ بھی وکالت یا قانون شعبہ توکا زالبول چے وڑیں کردارے خاص کر بلوچستان حوالہ تو دو وکیل یا قانون سیادی داروکیں دو شخصیت گوں ما ساڑی آ۔ تو لازم اے آدگہ جنکانی واسطہ آہگے واسطہ سکین سبب۔